اے نہیں ٹرالیاں بھری ویندے پر اندر مر کے۔ کہیں ویندے پر؟ ناراض نہ تھیوائے۔ اڳے اٹھ کچاوے تے ہݨ ٹرالیاں آ ڳئے۔ لا حول ولا قوۃ۔ کتھاں پئے ہنج منت ݙیوݨ پئے ویندے۔ ہتھ۔ او پراݨے زمانے ساݙے علاقے دی ڳالھ ہئی۔ میرے نانا جی رحمت اللہ علیہ سݨیندے رہندے۔ نوجوان پڑھیا لکھیا، تعلیم یافتہ، سمجھدار، علماء دی صحبت ہی ٻہݨ لڳ ڳیا، جماعت نال چلہ لا آیا۔ عقیدے عمل دا پتہ لڳا، ولیا آندا ہا۔ گھر جو ہے، اپݨی ٻڈھڑی اماں کوں آندا ݙسیس، اماں میں آندا پیا ہوں، جنگل اچ زنانیاں دول وڄا وڄائیاں ہن، خیر ہے، کوئی جنگل اچ شادی ہئی؟ اوں آکھیا، نہ ٻچڑا، شادی کائے نائی۔ او جنگل اچ ہک کرینہہ کھڑے، کرینہہ۔ کرینہہ سمجھدے ہو؟ تہاݙے پاسے؟ او کرینہہ کھڑے تے انہیں کرینہہ دی منت منی ہائی۔ کرینہہ انہیں کوں پتر ݙتے تے او منت پوری کرݨ پیا ونڄاں۔ نوجوان ہا، پڑھیا لکھیا، پچھے تعلیم یافتہ، سمجھ والا بندہ۔ اوں ہتھ ماریا ایݙو کہاڑی کوں کہ خدا خوار کرے، ہݨ کرینہہ پتر کھڑا ݙیندے۔ میں رکھ وینا انہاں مرݨا کڈھیندا ہونے۔ او ٻڈھڑی اماں شودی جیڑھی ہے، اوندی کاٹھی پکی کھڑی ہئی نا، ٻڈھڑی دی۔ او شودی بوچھݨ ݙہا پتر دے پیریں ڈھہہ ڳئی۔ نہ میرا ٻچڑا، خیال کریں نہ ونڄیں، اوں کرینہہ کوں کجھ نہ آکھیں، تساں ݙوہائیں بھرا ہی تے ݙتے ہوئے تاں ہو۔ واہ بھائی واہ۔ اللہ دا بندہ، اے منت منوتی عبادت ہے، خاص وی رب۔